دروت و دروہ بات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت، وش و دروہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمنداں، مرچی ما منیر مومن ءِ نبشتانکے لبزانک، رہبند و عطا شاد گوں ہمے نبشتانک ءَ شمئے دیما ساڑی ایں۔ بیات گڑا اے نبشتانک ءِ نیمگ ءَ رویں کہ اے نبشتانک آدینک تاکبند ءِ ہشتمی تاک ءَ چاپ بوتگ و ایشی ءِ شنگکار ات بلوچستان اکیڈمی تربت۔ مردم کہ چماں پچ کنت، آئی ءِ چاریں نیمگ ءَ حصار انت، دیوال انت، پگری حصار، اخلاقی لیک، کانودی دیوال، ربیدگی نوان۔ اے درسیں ادارہ وتی وتی رہبند یا سسٹمانی تہا انت۔ و ہر رہبند مردم ءَ وتی جوڑ کتگیں لیکہ ءِ حساب ءَ کار گپت۔ مردم ہچ جاگہ اینچو تہنا نہ بیت کہ وتی اندر ءِ مردم ءِ بابت ءَ بجیڑیت، وتی ڈکھ و تکانسریاں، وتی ارس و بچکنداں پہ مہنائی بشوہازیت۔ انسان چہ ودی بوہگ ءَ تاں مرک ءَ ہمے رہبندانی دست ءَ انت۔ بلے ہر مردم ءَ لہتے انچیں جست است کہ آئی ءَ کنگی انت۔ اے سسٹم و رہبند کہ مئے چپ و چاگرد ءَ تالان انت، اے مشین انت۔ اشانی تہا بس ایکشن فیڈ انت۔ گڑا مردم چے بہ کنت؟ کجا بروت؟ انسان ءَ و انچیں جاگہے، انچیں کنجے حاجت بیت کہ اودا وتی جستاں ایر کت بہ کنت و آہانی زگریں پسہاں بپولیت کہ آہانی سرا اے مشینی رہبندانی سان و ساہگ مہ کپیت۔ پہ درور بگوشاں، اگاں کسے ءَ لہتے جست گوں وتی مہذب ءَ است، گڑا چون بہ کنت؟ پرچا کہ مہذب ءِ کرا پسہانی یک درچے است و موجود انت کہ ہر جست چہ ہمدا سیراپ کنگ بیت و دگہ نوکیں پسہے ءِ جوازت در کپت نہ کنت۔ ہمے پیم اگاں کسے ءَ وتی راجی دودمان ءَ جیڑہ یے است، بلے پسہ ادا ہم چہ پیسرا گوشگ، گیشینگ و معین کنگ بوتگ انت۔ ہر نوکیں جست گوں کوہنیں پسہ ءَ دونگ بیت۔ مہذب، دودمان، ملک، کانود، ہر تکا کہ بچارے ندارگ ہمیش انت۔ ہر ندارہ ءِ واسطہ المی انت کہ آ وتی پسہاں بہ گیشینیت۔ نوں لبزانک ہما یکیں جاگہ انت کہ اودا مردم وتی زگریں جستے ایر کت و آئی ءِ اصیلیں پسہے شوہازت کنت۔ انسان چہ لبزانک ءَ پمیشکا بے حاجت بوت نہ کنت کہ اے آئی ءِ ذات ءِ زگر یا اوریجنل دارگ ءِ گڈی پناہگاہ انت۔ انسان چہ رہبنداں تچیت، ہمدا کیت و پناہ زوریت۔ عطا لبزانک ءِ مردم انت، شعر ءِ مردم انت۔ اے گپ باز تاہیر بخش انت کہ عطا گیر آرگ بوہگا انت، در جنگ بوہگا انت۔ بلے عطا ءَ گیر آران ءَ مارا اے ہم گیر آرگی انت کہ عطا چون جیڑگ بوہگا انت۔ اے جیڑگ و گیر آرگ ءِ رپک ساچشتی و لبزانکی انت یا ما وتی حصارانی تہا عطا ءِ جیڑگ ءِ جہد ءَ کنگا ایں؟ کسے گوشیت کہ عطا مزنیں شاعرے، اے ہاترا کہ عطا ءَ زبان ءِ ہزمت کتگ۔ بلے واجہ، اے وتی راجی سسٹم انت کہ وتی زبان ءَ ترا دپا داتا و اے گپی پرماتا۔ دگہ سنگتے گوشیت کہ عطا بے مٹیں شاعرے، اے ہاترا کہ آئی ءَ ایردست و بزگانی پلہ مرزی کتا۔ ادا پدا واجہ تئی راجمانی و پگری سسٹم ترا ہبر پرماہگا انت۔ من حیراناں کہ منی شاعر و لبزانت کدی ہبر کنت۔ اگاں مئے گیر آرگ ءِ رپک اش انت، گڑا اے ساچشتی و لبزانکی وڑ و ڈول نہ انت۔ و من و تو عطا و عطا ءِ ساچشت ءَ آرگ و ہمے سسٹمانی میار کنگا انت۔ ہما سسٹم کہ لبزانک مارا چراہاں رکینیت۔ ہمے سوب انت کہ در روچ مرچی ما نزانیں کہ پلانی ہشکیں پن پچی چو بے وسی، تئی شنگیں ملگورانی سیاہیں دامن ءَ چو کہ منی ارساں رچنت۔ یا مسکیں سمین ءَ کئے بدنت لہمیں گمانی پسوا۔ اے پیمیں مصرعاں کجام فریم ءِ تہا ایر بکنیں کہ معنائے بدینت؟ ابہام دگہ ہچے نہ انت، بس دوری یے کہ لبزانک ءُ وانوک ءِ نیام ءَ ہمے سسٹم ءَ دیوالے ءِ وڑا بستہ ءُ عطا لبزانک ءُ ساچشت ءِ مردم انت۔ تہ باید انت ما چرے سسٹماں جتا آئی ءَ بچاریں ءُ بجیڑیں۔ اگاں ما اے وڑ کنگ بے سوب بوتیں، گڑا ما بس راجی، پگری، راجمانی ءُ مذہبی ہزمتے کنیں ءُ وتا رد دئیں کہ ما ساچشت ءُ لبزانک گیر آورتہ۔ من کہ عطا ءَ واناں، عطا ءَ جیڑاں، منی تہنائی توانا بیت۔ منی کرا عطا ءِ مستریں سپت اش انت کہ آ منا اچ منی جند ءَ پرسگ پرمائیت۔ منا چندے انچیں جست دنت کہ آ ہچ پسہ ءِ منتوار نہ انت۔ عطا بہ بیت یا دگہ مزنیں لبزانتے، آئی ءِ جوانی ہمیش انت کہ آ ترا تئی دیما بوشتارینیت۔ عطا پہ من اے ہاترا مزنیں شاعرے نہ انت کہ شعری تکنیکاں زبر انت، پرچا کہ ساچشت چہ زیل، رد ءُ پیشرد یا چہ پلاٹ ءَ باز برزتریں چیزے۔ عطا منا پمیشکا دوست بیت کہ منی درد ءَ تاگت دنت۔ عطا منا پمیشکا سک اپیل کنت کہ آ لبزانی تہا وتی بے وانکی ءَ گار بوہگ ءَ نیلیت۔ عطا گیر آرگ کرزیت، پمیشکا کہ عطا وتی راہبندانی دام ءِ تہا دیستہ، پجاہ آورتہ ءُ پدا وتارا وتی توار ءَ گوانک جتہ ءُ ہمے گوانک مانا نہ بوہگ ءَ انت۔ چاریں آتراپاں گبارے رستہ ءُ کس نزانت کہ مسکیں سمین تاں پلوا کیت ءُ گوزیت۔ چاگرد ءِ توامیں سسٹم، کلیں رہبند کارا انت، بس انسان۔ بس انسان چو مشین یا بزگ انت، حقیں شاعر ءُ لبزانتے ءِ گیر آرگ سک گران انت۔ پرچا کہ اے کار ءِ ہوریا مردم وتی جند ءَ چہ دور ءَ گندیت کہ مشینے ءِ تہا بندیگ انت۔ لبزانک پدرائی انت زگریں وجودے ءِ۔ یک انچیں مردمے کہ آئی ءِ چاگرد، پگر، مذہب، راجمان ءُ کلیں چاگردی سیت ءُ تاوانانی دنز چنڈتگ انت ءُ پیداک انت ءُ انچو زگر انت کہ اگاں آدینک ءِ دیما بوشتیت، وت ہم حیران بیت کہ اے کئے انت۔ لبزانک اصل ءَ ہما گاریں وجود ءِ شوہاز انت کہ ما وتی چاگردی، علمی، پگری ءُ راجمانی لوٹانی چیرا بار داتہ۔ ما کہ لبزانکی ءُ ساچشتی مردماں جیڑیں، گڑا مارا ہمینچو زگر ءُ پیور بوگ لوٹیت یا ہمے زگری ءُ پیورٹی ہما لبزانت ءِ تہا شوہازگ کنگ کپیت۔ لبزانک قربانی یے۔ ہما مردم ءِ ہاترا کہ لبزانک ءِ کرد ءَ سرپد انت ءُ عطا مزن انت کہ آئی ءَ اے قربانی داتہ، وتا بورینتہ، پدا سازتہ ءُ پدا بورینتہ۔